السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خیر خیریت نال ہوسو؟ میرا نام ملک مشتاق حسین، تساں یوٹیوب ویکھ رہے ہو ملک مشتاق حسین ولاگ چینل۔ جناب، اڄ دے چینل دے وچ تہانوں ساری جیڑھی انتظار دیاں گھڑیاں بالکل ختم ہو چکی ہن، کیونکہ اڳے تہانوں پتہ ہے بھئی ویڈیو سامݨے رہندے رہے چھولیاں دی، بالکل چݨیاں دی۔ ہݨ ساوے چݨے ختم ہو ڳئے ہن جناب۔ اڄ اساں لیندے پئے ہیں چھولیاں نوں ہتھ، بالکل عین ٹائم ہو ڳئے جناب، بالکل اساں اڄ لائی ودے ہیں جناب۔ ملک شہادت حسین وی ہتھ لائی کھڑوتے ہن، تہانوں وکھیندے ہیں جناب۔ چھولے پٹ کے جیڑھے ماشاءاللہ ݙیکھو پٹے پئے یا کوئی نہیں۔ اے جناب ویکھو، بالکل پٹے پئن، ہتھ شتھ لڳو ہے چھولے۔ ہاں جناب۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں ہوں شہادت حسین، آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل ملک مشتاق ولاگ۔ تے اڄ دی ویڈیو دے وچ اساں تہانوں ݙکھیساں کہ چھولے سارے وڈھی چکے ہن۔ اچھا، وڈھی چکے، کیونکہ مایوس نہ کرائے پئے، تے تھل دے وچ جناب جہاز چلدے ودن نا، پچھے شور شرابہ تاں ہوݨا ہی ہے۔ اچھا، ہتھ لا چکے اڄ۔ انتظار دیاں گھڑیاں ختم کر چھوڑیاں۔ اچھا، ختم ہو ڳئے جناب۔ ہر بندے دے منہ، جیڑھے فصلدار ہن جناب تھل دے وچ، بڑے خوش اور تروتازہ نال پئن، کیونکہ ہر کہیں دی فصلاں ماشاءاللہ پکیاں ہوئین، ہتھ لڳ ڳئے ہن۔ تساں جناب پریشان نہیں ہوݨا، کیونکہ جہاز تاں چلدے ودن نا، آواز آ رہے، جنگی جہاز ہن، کیونکہ سارے علاقے دے وچ باؤنڈری دے وچ چھاوݨی پوندی ہے نا۔ اس طریقے نال جناب ویکھو، پچھوں فصل کھڑوتی ہے، ادھی اساں موہیں دے وچ جناب موہیں پئن، چھولے کٹے ہوئے پئن۔ تے اس توں بعد اساں اڳاں ویساں، تہانوں سارا صورتحال، سارے جناب پچھوں میرے چھولے کٹے ہوئے نظر آ رہے سن۔ اچھا ٹھیک ہے جناب، میں ویندا پیاں جناب، اڄ دیہاڑ دے وچ چیک کریسوں پئے کتنے چھولے وڈھے پئے، تے کتنے نہیں وڈھے پئے، کون پچھوں۔ کیونکہ شور شرابہ یار، تے پچھوں جہازاں دی آواز تاں آندی رہݨی جناب۔ تے میں ہݨ ویندے پئے اتھے، وکھیندے تہانوں اڳاں جا کے، ماشاءاللہ اتھے کری آئی ہے۔ اے کری دی چھاں ہے جناب، کیونکہ چھولے شولے وڈھیندے پئے تے موسم صورتحال ہے۔ پچھوں جناب، میرے پچھوں جناب ساوی فصل کھلوتی ہے جناب، تھوڑی دیر توں بعد کپی ویسی۔ عنقریب اتھے ہی ہتھ لائی ودے ہیں ماشاءاللہ۔ ڈھیراں بھائیاں دے کمنٹ آن بھائی چھولیاں شولیاں کرݨ ہتھ لڳو ہیں، چݨیاں نوں کرݨ ہتھ لڳو ہیں۔ اساں آکھے جناب ماشاءاللہ چݨیاں نوں ہتھ لڳݨ والے ہیں جناب، تھوڑی جہی دیر تائیں انتظار کرو جناب۔ ماشاءاللہ ہݨ ویندے پئے ݙیکھݨ۔ سکپ ویڈیو یار تسی نہ کیتی کرو، مکمل ویڈیو ویکھی کرو جناب، کیونکہ اساں وت مال شال دے پٹھے شٹھے کرنے ہوندے تے نال تہانوں پتہ ہے چھولے شولے وی اساں وڈھنے ہوندے ہیں۔ تے وت اساں نال نال ویڈیو اساں آہدے بھائیاں دوسریاں نوں وی آہدے ہیں بھائی جناب آؤ چھولیاں دے وچ جا کے ویڈیو اڄ اساں تہانوں بݨا کے مکمل ویڈیو ݙیندے ہیں جناب۔ ݙیکھݨ گھاڑ منہ چا یار، منہ چا، اے جناب منہ چا کے تہانوں وکھیندا پئے منہ پچھوں۔ اے جناب ویکھو ماشاءاللہ فصل بالکل پک چکی ہے تے تیار ہو چکی ہے تے مشینی ڳاہݨ والے آئے اساں۔ ڳاہݨا تے وت حال بلکہ نہیں ڳاہݨا۔ پچھے تہانوں منہ تھٻیاں نظر آ رہی ہوسن جناب۔ او تھٻیاں شٻیاں اساں بݨیندے نے، وت پٹیندے تھٻیاں، وت اس توں بعد کل the debt دے وچ اساں تہانوں مکمل پروجیکٹ ݙسائیں پسیاں بݨاوݨ دا، کیونکہ اساں ویڈیو دے وچ، اس ویڈیو دے وچ جناب تہانوں چھولے اساں فی الحال ہتھ لائے سے اڄ، تے پٹ کے وکھائے سے، تے پٹے بلکہ، کیونکہ پٹے نہیں ہے کوئی نا۔ پٹے وکھائے، کچے وکھائے، ساوے وکھائے۔ تہانوں ہر شے جناب وکھائی ہے۔ تے اس توں بعد حالے تائیں بندے بھی کوئی پچھوں بندے لیبر شیبر لڳی ہوئی ہے، بندے راہ نال پڑ شڑ جھڑدے پئن۔ نہ یار چھولے کھاندا پیا، مایوس نہ کریا، کیونکہ ہر بندے دا دل شل منگدے نا بھائی چھولے شولے کھاوݨ واسطے۔ تے جیندا دل شل منگے وت اتھے آ ونڄے، تہانوں چھولے ݙیساں جناب۔ ہݨ تاں ختم ہو ڳئے ساوے چھولے، تے سکے ہن، تے ڈھیر شیر تے ہو ڳئے نا۔ بس جہاز دی ٻہوں کڑکار ہے، اس وجہ توں تہانوں نہ سݨی رہے ہوسی جناب ساݙی ویڈیو۔ تے جناب ویڈیو سب لائک اور شیئر اور کمنٹ کیا کرو جناب، تہاݙی بڑی بڑی مہربانی ہوسی۔ اساں ہݨ جا رہے ہیں جتھے اساں ساوے پٹھے مال واسطے پٹ کے رکھے ہوئے ہن تے جناب مال شال واسطے پٹ کے رکھے ہوئے نا، او ونڄ وکھیندے ہیں جناب اساں۔ اوہدی صورتحال کہ چھولے دی بھائی کہیں نوں نہیں لبھدے کھاوݨ واسطے، ساݙے تاں جناب مال ڈنگر کھا رہے ہن چھولے اتھے، کیونکہ ہر جاہ تے وت اپݨا وسوک ہوندا نا۔ تے ٹھیک ہے ملک شاد حسین، ویڈیو جی لمبی نہیں کرنی، کیونکہ ویکھݨ والے بھی تھوڑے پریشان ہو ویندے یار، 4 توں 5 منٹاں دی ویڈیو ہوندی ہے، تے او ویڈیو بھی سکپ نہیں کرنی جناب، تسی ویکھدے رہݨا ہے، ساݙی ویڈیو دے ساتھ جڑے رہݨا۔ ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ اے ہوں بالکل پچھوں ہک پھر کیمرہ بھواݨ ݙے یار۔ پچھوں جناب گڈھے تے ہک بندے وی چھولے کپی آندے تے نال کھوتی لݙی آندے چھولیاں دی۔ او وی ویہدے پئے، نال کتے رکھے ہوئے۔ اچھا، ٹھیک ہو ڳیا جناب، تہانوں مکمل اے وکھا ݙیندے ہیں جناب۔ اوکے۔